یتھ امتس پیشن گوئی کرمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیاتی علی الناس زمان لا یبالی المرء من کسبه ام من حلال ام من حرام اک زمان آواتی مینس امتس مال کماؤنس مزائی تمیزی مینس امتس حل حل پوٹ چھو سا زینن کن مال گچھو سوی نیچو ٹوٹ یس مال ان سو انتن شراب کنی سو انتن زار گند سو انتن بے ظلم کری مالیس گس روپی سا شامن واتن یس نماز پڑھن آس تمس کن چھ کمی پہ مولم بچ یہ ہسا نماز پیش بنیومت انا للہ و انا الیہ چھ صرف مسجد مز آن دگر برونٹھی آن گومت پیشن برونٹھی آن گومت شام برونٹھی آن گومت یہ ہفتہ وار اجتماع کرن خبر کرن چھو یپ ام چھ درس قرآن بہوان درس حدیث اگر درس حدیث بہ مول امس دول وچن یل کنن دور لاگن دپن یہ شہر پڑھ شہر امی ہسا لگمت کنن دور امس آسن گمت لڑکہ ات لڑکی ہن شکل لڑکی ات کم سن شکل لڑکہ سن شکل دپن یہ نا ہو پڑھن یہ مے ترومت پرے پر کوچنگ سینٹرس امس مے کرم زمر تتہ اکس کمرس دن پندہ ساس دون کمرن کوتا دن ترہ ساس ہتھ روپی درسگاہ محمدی دن درسگاہ محمدی ہتھ روپیے دن دم نا ٹھیک پتہ غربت نس کووڈ 19 اہن حظ وائرس ٹھے پتہ ٹھے بہ کت ہے ہتھ روپیے دس یمس ترہ ساس شک دن سہ کیا بنان صبح سہ بن ڈاکٹر انجینئر زیادہ کھت زیادہ پروفیسر لیکچرر یل بڑ گھن سہ تھان اولڈ ایج ہاؤسس مز آج مز بنان اولڈ ایج ہاؤس بڑ گھک اولڈ ایج ہاؤسس مز تھی ریت آس پانچ ساس روپیے بران دپان اپری گالی ہن نوز بلّہ مے گھس نا پتہ لگن توتام کیوتام انا للہ و انا الیہ راجعون اگر یہ قرآن پڑھنا درس گس وزن امس آس پتہ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تکن لہما اف ولا تنہرہما وکن لہما قولا کریما واقفض لہما جناح الذل من الرحم وقل رب ارحمہما کما ربیانی امس آس پتہ مول کیا گو موج کیا گئی رشتہ کیا گو